صباح الخير عليكم من طرح البحر. يوم جميل اصدقائي وحبايبي اللي بيتابعونا من كل مكان. النهارده بسم الله ما شاء الله جبنا السردين البلدي الجامبو الطازه يا جماعة، الاحجام الحلوة قوي مناسبة بقى لكله. انا مش جايب لك سردين صغير وطالع اضحك عليك، لا ده انا جايب لك سردين بلدي 100% سمين قوي، وهوريهولك مشوي وجامبو زي ما انت شايف كده بسم الله ما شاء الله، والغالي ثمنه فيه، يعني مش هتدفع فلوس في الفاضي. انا جايب لك سمك يتاكل ما شاء الله حاف من غير اي حاجة. النهارده ما شاء الله السردين البلدي اللي قدامك ده يا جماعة النهارده من طرح البحر ب 110 بدل 130، وسردين جامبو فتوات بسم الله ما شاء الله. النهارده السردين الجامبو الكبير يا جماعة ب 110 من طرح البحر، ومحدش ينسى السردين السمين اللي بيخلي العجوز متين ما شاء الله. واحلى دراج، الدراج البلدي اللي لسه جاية حيه حالا دلوقتي من البحر على طرح البحر ما شاء الله. الدراج الحية النهارده مفيش ولا واحدة مفجره يا جماعة، سمك حي بيلمع زي ما انتم شايفين كده. الكيلو وربع ب 100 جنيه من طرح البحر ما شاء الله عليك يا دراج يا بلدي يا فتوات. واحلى باغه ما شاء الله، الباغه النهارده البلدي من طرح البحر، الباغه الفتوات يا جماعة بتاعت الشوي الكيلو وربع ب 100 ما شاء الله. واحلى عصفر ونص مبطرخ، العصفر يا جماعة اللي نص مبطرخ النهارده من طرح البحر ب 120 جنيه ما شاء الله. واحلى بربوني النهارده، البربوني البلد يا جماعة ما شاء الله في طرح البحر النهارده احجامه حلوة قوي، وسمك سمين وفي قلبه البلدي بتاع العزبة، السمك في بعضه ما شاء الله. النهارده البربوني البلدي اللي قدامك ده ب 140 جنيه بدل 180 ما شاء الله. والبربوني ماسك سعر طرح البحر، بيجيب لك احسن حاجة بارخص سعر ما شاء الله. خلصنا كلام ما خلصناش، رحنا لاحسن غطيان بلدي ما شاء الله، واحلى نوع غطيان، غطيان العلق البلد يا جماعة، السمينه بتاعه البحر، سمك مالح ما شاء الله فتوات. النهارده الغطيان الجامبو اللي قدامك دي من طرح البحر النهارده ما شاء الله ب 380 جنيه يا جماعة ما شاء الله. ودي يا جماعة سعرها حلو جدا. الغطيان اللي قدامك دي ب 450 وبتتنضف بتتباع ب 500 ما شاء الله، لان غطيان جامبو النهارده ب 370 من طرح البحر ما شاء الله عليك يا غطيان يا بلدي. واحلى جمبري النهارده، الجمبري السليق البلدي اللي قدامك ده ب 160 جنيه، ابو 200 ما شاء الله ب 160 جنيه. وزي ما انت شايف كده جمبري سويسي وجامبو ما شاء الله ب 160 جنيه من طرح البحر. واحلى شبار قلي فتوات النهارده، الشبار القلي الفتوات يا جماعة اللي انتوا شايفينه ده ب 80 جنيه، ابو 100 ب 80 وما شاء الله فتوات. واحلى بوري بلدي النهارده، البوري البلدي الحبايه ما شاء الله يا جماعة كيلو وكيلو ونص، البوري بتاع الصياديه اللي لسه حي. شوفوا يا جماعة سمك حي يا جماعة، سمك صاحي ما شاء الله، سمك ظهره سمين ابو ظهر اسود ده يا جماعة، سمك الساحل ب 180 جنيه، ابو 250. ويلا طرح البحر بيضحي ما شاء الله. خلصنا كلام ما خلصناش، رحنا لحبيبة الملايين الطوبار الاسود يا جماعة ابو بطن زبدة يا جماعة. الطوبار ده بيتباع بيبيع نفسه يا جماعة، سمك ما شاء الله مش موجود عند اي حد، مش اي حد هتلاقي عنده السمك اللي قدامك ده. السمك بيتكلم عن نفسه، شوفوا يا جماعة السواد بتاع ظهره ما شاء الله، سمك مظبوط 100%، سمك سمين، بطنه كلها زبدة يا جماعة عبارة عن دهنه ما شاء الله. السمك اللي قدامك ده 3 و4 في الكيلو و5 في الكيلو، جميع الاحجام اللي انت عايزها موجودة ما شاء الله. شوفوا يا جماعة السمك عريض ازاي، ب 120 جنيه من طرح البحر، ابو 140 ما شاء الله يا جماعة. سمك لسه حي وخرشومه واقف زي ما انتم شايفين كده، وزعانيفه واقفة ما شاء الله. السمك اللي قدامك ده ب 120 من طرح البحر. واحلى بوري بلدي ب 150 الحبايتين في الكيلو، بوري السنجاري والزيت والليمون يا جماعة ما حدش ينسى ما شاء الله ب 150 من طرح البحر. واحلى كابوريا بلدي النهارده، الكابوريا الاناتي نصها مبطرخ، الاثنين ب 100 يا جماعة. ودي المفاجاة، هي مش كبيرة قوي، هي وسط ما شاء الله، والاثنين ب 100 من طرح البحر ما شاء الله عليك يا كابوريا يا فتوات. نروح لاحلى جمبري النهارده، الجمبري يا جماعة البلدي ولسه حي يا جماعة ما شاء الله. الجمبري حي ما شاء الله يا جماعة زي ما انتم شايفين كده لسه، شوفوا يا جماعة ما شاء الله اهو اهو جمبري حي لسه يا جماعة بيلعب زي ما انتم شايفين كده ما شاء الله. النهارده الجمبري بتاع السليق الفتوات اللي انتم شايفينه ده ب 180 جنيه يا جماعة، ولسه حي وعلى عينك. يا تاجر، كله قدام عينك اهو، انت بتتفرج. سمك حي ما شاء الله، طرح البحر بيجيب لك احسن حاجة بارخص سعر. ومحدش ينسى الطوبار البلدي ابو ظهر اسود يا جماعة. شوفوا يا جماعة السمك ما شاء الله بيعطي لمعان، سمك بيتكلم عن نفسه. فتوات ابو 140 يا جماعة ب 120 ما شاء الله. طبق السردين المشوي بعد اذنك. محدش يا جماعة ينسى السردين البلد النهارده، السردين عظمه يا جماعة ما شاء الله، سردين فتوات وامهات ما شاء الله. ونروح لاقوى سردين بلدي. لا ما شاء الله يا جماعة، النهارده السردين البلدي شوفوا يا جماعة بيتقشر لوحده ما شاء الله، ولا ليمون ولا ملح ولا حاجة ما شاء الله يا جماعة. شوفوا يا جماعة السردين بلدي الحي الحي الحي، والحي هو الله ما شاء الله. السردين سمين يا جماعة لدرجة 100%، مش بقول لك. شوفوا يا جماعة السردين مبطرخ يا جماعة ما شاء الله، وبالضمان والضامن ربنا ما شاء الله. السردين البلدي من طرح البحر ب 110 يا جماعة ما شاء الله، ابو 130. السردين السمين محدش ينسى السردين السمين المبطرخ. سردين ما يعجبكش تيجي تجيبهولي المحل ما شاء الله، مبطرخ بالحبايه بالحبايه مبطرخ. الجمبري المقشر بعد اذنك. محدش يا جماعة ينسى السردين البلدي اللي كله بطارخ وفسفور وسردين يتاكل، مش سردين حاجة تانية ما شاء الله. شوفوا يا جماعة البطارخ بتاعت السردين ما شاء الله. يوسف هات طبق اللحم ده هاته. واحلى جمبري مقشر يا جماعة، الجمبري المقشر نص كيلو لحم صافي جمبري زي ما انت شايف كده، فرزه مفيش ولا واحدة ناعمة في قلبه ما شاء الله. الجمبري اللي قدامك ده النص كيلو لحم صافي ب 130 جنيه. وكميات يا جماعة، احنا النهارده بنتكلم على كميات وبنتكلم بقلب جامد قوي ما شاء الله. النهارده عندنا كميات لحم للناس اللي بتسوق لنفسها ما شاء الله. وصباحكم فل من طرح البحر حبايبنا واخواتنا اللي بيتابعونا من كل مكان.